FM. الكلمة ليك. جبنا اليوم لو ديسيدور خاطر الوزير يديسيد وجبنا لوبيراتور اللي معناتها اليوم يباشر واللي موجود في الميدان وحبينا نجيبوا اوبيراتور ولا اوبيراتريس اللي اتيبيك كما يقولوا مختلفه على لي اوبيراتور كلاسيك في الميدان السياحي ومعناتها في مجال تسويق صورة تونس التسويق بالمعنى الايجابي. خليك تقدمها. بيان سور مدام سونيا فقي. دونك كنت تحكي لنا شويه على حبيبه جولري معناتها علاش ساعة علاش حبيبة أنا وأنت اسمك سونيا. Bon, je vais souligner 3 premiers points. ومن بعد نتجه للسيدة الوزيرة. Bon, هي حبيبة جورلي. D'abord, c'est une marque lancée en hommage à une femme qui est ma mère, Habiba, et créée, fabriquée par des femmes tunisiennes, des artisanes tunisiennes que je salue, parce que c'est ce staff-là qui m'a permis aussi de donner la haute qualité de ce qu'on propose. Et surtout, c'est une marque aussi soutenue par le Conseil des femmes entrepreneurs qui ont été là, qui ont été là dans toute la période de lancement. Donc, c'est une aventure entrepreneuriale lancée par une femme et soutenue par des femmes, mais destinée aux hommes. Parce que bien sûr. Destinée aux hommes, parce que certainement ils vont pas les porter, mais ils vont les offrir. خلينا نفسر. دونك انت عندك شوروم ولا بلوتو ان كونسيبت نتاع دي فو بيجو نجم نقولوا ولا بيجو فانتازي دو لوكس. سامح خاطر فو خدمه هذه الكل من بعد باش تحط لي كلمه فو بيجو فانتازي دو لوكس. دونك حاجات مزيانين على الاخر في معناتها c'est un travail artisanal, c'est une fabrication fait main. طابع عربي تونسي اصيل. Voilà. En fait, le concept est différent, c'est un concept de franchise qu'on lance. Ah, ok. Voilà, donc comme moi je viens de la finance et de la distribution, maintenant pour faire face à cette crise et tout, donc j'ai eu cette idée entrepreneuriale de capitaliser mon expérience dans la finance et dans la distribution et d'apporter tout ce que j'ai appris sur les process de gestion à l'entreprise artisanale. Donc voilà, j'ai mis cette expérience en faveur du travail artisanal, ce qui a fait que pendant 3 ans, on a travaillé sur la conception des collections, sur la recherche des fournisseurs, sur la diversité des styles. Voilà, pour rendre cette marque exportable et on pourra la positionner dans le monde, dans le label du luxe. Voilà. الصناعة نتاع معناتها المنتوج هذا فين تقع بالضبط؟ اسكو التوانسة يخدموا فيها؟ في تونس. كفاءات تونسية موجودين كفاءات تونسية في الميدان هذا؟ وقت اللي موجودين. وقت اللي بديت نخمم في المشروع عملت une formation personnelle باش نفهم شنو l'assemblage des bijoux et qu'est-ce que ça représente et qu'est-ce que je pourrais exploiter de ce savoir-faire. Et وبديت انا جو prospecter le marché ونشوف في تونس شنو اللي ما فماش. Et la grande surprise c'est que j'ai découvert toutes les marques de bijoux européennes fabriquent en Tunisie chez des artisanes qui travaillent chez elles. ويبيعوا بالماركات نتاعهم. يبيعوا بالماركات نتاعهم ويبعثوا لهم لي موديل يخدموا في ديارهم ومن بعد يرجعوا لهم. قلت c'est pas possible. يعني احنا on a un vivier et on a un savoir-faire artisanal de cette qualité. On n'est pas voilà, ما نشتغلوا فيه. Donc j'ai recruté ces dames. Maintenant elles sont en position, elles ont une couverture sociale, elles ont ايش كانوا يخدموا قبل؟ كانوا يخدموا في ديارهم dans le noir, dans l'informel, sans aucune couverture sociale. بطريقة بدائية. يعني في ديارهم يجيبوا لهم الناس الخدمة ويهزوها من عندهم، ما يعرفوش حتى لشكون يخدموا، يعرفوا لي موديل. مي مو انا جي ريكونو لي موديل اللي هما سي موديل تأثير وعطيتهم فضاء. تأثير وفضاء وتغطية اجتماعية مهمة ياسر. دونك الحق هذاك هما لقاو راحتهم، اعطاوني اكثر من اللي كانوا يعطيو، والقرب اللي ما بيناتهم وعملات وانا زدت ما كرياسيون. دونك لونكادرومون سا دوني الحق دي برودوي تري ديفيرس وحلو ياسر. اللي سيد الوزير نهار اللي يجي السايح لتونس يلقى حاجة أخرى، يلقى ان اوتر برودوي ارتيزانال، ان اوتر برودوي توريستيك، يخرج بالكادو نتاعو تيبيك اللي مروح بيه avec un très bel emballage et surtout aussi d'un style اللي pas uniquement très typique اللي ينفح بيه توا ويروح ما عادش يلبسوه. avec une création اللي internationale فيها طابع تونسي ما كيروح بها يلبسها ويتمتع بها. تكامل ما بين الصناعه اللي تعمل فيها وما بين السياحه وصوره تونس، فما ترابط ما بينهم. وي انا جربت اول ما بديت في التسويق في الخارج، وطبعا عندنا 3 شهور اللي بدينا نسوقوا في تونس، وكي لقيت رواج واللي لقيت روحي الحق. Je vous le dis avec beaucoup de fierté. يعني à chaque fois que je vais à l'étranger et que je présente mon produit à des groupes hôteliers étrangers واللي هما يفرحوا ويشوفوا، ويعني نحس اللي l'appréciation
يعني je m'adresse à de grands groupes et à de belles enseignes et qu'ils apprécient. Donc الحق c'est ça la fierté. Donc كيك قلت وقيت باش نسوق بالكدا في تونس. عندكم شي باج فيسبوك عندنا باج فيسبوك حبيبة جورلي. وسينون الشوروم تاعكم وين؟ الشوروم في لاك 2 في la résidence Iceberg deuxième étage. On s'adresse à des professionnels mais on reçoit aussi les particuliers et bientôt en fin novembre on ouvrira la première boutique franchisée. OK ان شاء الله ان شاء الله ان شاء الله في تونس. في تونس في تونس في تونس. ان توكا ان شاء الله وي. عندك الادريس باش تشتري من غادي نمشي بيان سور نمشي خاطر الرجال هذيك هي معناتها في الاخر بكل معناتها يلقاو رواحهم النساء تحل في لي بوتيك هكايا وكل شيء واللي شوروم. هذا انت سيد الوزير كل ما تستحقوا في الوزاره راهو cadeau pour les étrangers pour vos partenaires vous allez trouver un bon partenaire le beau cadeau bien emballé qui représente. كان تعمل pourcentage je m'adresse au corporate. Femme une ligne qui s'adresse au corporate. Pourcentage باهي للوزاره. Une ligne qui s'adresse aux sociétés et qui travaille beaucoup avec l'étranger et pour الوزاره الانترنه. Très bien. بربي خلينا نرجع مع مدام سلمى فيسع قبل من نمشيو باش نقعد نحكي معك في الكوميونيكاسيون. تعرفوا ترودو نتاع الكندا le premier ministre كندا il est jeune il est sympathique il s'adresse à tout le monde بالحق aux musulmans معناتها المسلمين كيما رئيس الحكومه نتاعنا ان شاء الله معناتها يكون هكاك. اسكو باش يجي نهار في الكوميونيكاسيون نتاعنا نشوفوا مدام سلمى اللومي راكبه باراشوت ولا جيت سكي؟ صعيب شويه. علاش حسان تخاف علاش صعيب بالعكس انا نشوف الكوميونيكاسيون حلوه ياسر الببليسيتي حلوه ياسر لو مينيستر كي ساميوز دون سون بي ان شاء الله بالحق. مشكوره جدا مدام سلمى الرومي رقيق ان توكا مشكوره جدا زاده. سونيا فقي نعاود نفكر بالباج فيسبوك نتاعك حبيبه جورلي. اكزاكتومون معز الجودي برهان بسايس نحن نتقابلوا غدوه 6 لل10 نتاع الصباح. ليش معز جمعه كامله والحمد لله نجموا نقولوا لا الحمد لله جيب لنا شوكولا معناتها ان شاء الله الاخر بالكل. بغيت نشكركم الكل. غدا نتقابلوا 6 ل 10 نتاع الصباح. مروان كان في الاخراج دونك اشواق كانت في التصوير معدة الحس عبير ماهيش اشواق لا ماهيش اشواق سامحوني هبه شبين ياسر نغلط انا دونك فوالا نجموا نتقابلوا غدوه من 6 ل 10 نتاع الصباح. كاب اف ام الكلمة ليك.